زیوان تیم زینای پاتچه تو خود مهول چو کرای محمد رسول الله آٹ آٹ نبیو بلا گئی قربان یہ کس رحمت آؤ یم لگ دبن اس کور چھ عذاب یم لگ دبن اس کور چھ سزا یم لگ دبن اس کور یم زین تمیس پہ اتاون سگو تبا بربار نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ ساری تھوڑ دو اس وطن صدیقی اکبر تھوڑ دو وطن تازیم آروگی عظم نبی اس تازیم وطن عثمان نکنیت تازیم علی المرتضی تعظیم کرن مگر یل فاطم صاحب درواز اچن نبی کرن پانے کھڑا گڑا پنی گوڑ تعظیم بار بار فاطم صاحب بوس کران کیتام سوگان ٹاٹ نبی امس کوڑ کیا چھک بوس کرن دبن فاطم فاطمہ تو پد تو منی یس کوڑ چھ کوڑ چھ آسن لخت جگر اچ جگر ٹکڑ آسان مگر وینکن تشی تیم درند صفات یم پنین کوڑن زور چھکارا وینکن تشی تیم انسان موجود یم پنین خاندارین ظلم چھکارا وینکن تشی تیم دین کس لباس اسمس بیڑی نما انسان چانور صفت انسان یم پنین زین چھوانن یاسا گئی بوٹ کھور زنان نادانا زی چھن بوٹ کھور امش نبی رحمت دو ان مدسل اسلام تمام کوڑن ہوڑن بول چھ رسول اللہ چھ پت خانداری ہوئی چھوٹ ہیکو دکھیا تھی مے چھ پرہیز مے چھ وزیف نبی رحمت صلی اللہ علیہ وسلم بلا تشبیہ گلاس اسمس تریش اناوان کیا یشو تو یم دربار خبر کیا سبق ویکھ بوجو بوجو کیا شاد تریش اناوان ام پتہ اس دبن پتہ اس پان چاونی دبن اس عائشہ تو چیو تو چھنو وان بولو نا سب بولو نا نا یہ گو آرٹیفیشل سبحان اللہ یہ تی ونیو یہ تی دل دل دسمان کیا اس فرمان عائشہ گڑ چیو تو ہی گڑ کریو تو ہی تنول تری ہائے ہائے نبی رحمت اللہ کی اکبر رحمت للعالمین گوئی ہوئی دپن اگر وچھو چھ مول سن کریکٹر ایز فادر اگر وچھو چھ بیسٹ فادر ان دی ہول یونیورس از ہولی حضرت محمد رسول اللہ تاجدار ایز بیسٹ فرینڈ اینڈ بیسٹ ہسبینڈ ان دس یونیورس از پروفیٹ محمد رسول اللہ ام پتہ اس فرماوان انیو یہ تریش گلاس تُہی ہایو تُہی کہتا چو تُہی کہتا لگیو پن لبھائی مبارک ایتھی لگی لبھائی مبارک محمد رسول ون میں انیو بزرگا تُشکا خانداری امی آئی وطن امی آئی چوسا کلام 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 ہاں امی آئی چھا چون گفتگو امی آئی چھا چون کریکٹر امی آئی چھا چون وطن تو بیہو دب اچھ اسلامی زندگی نشواریا اچھ امی رحمت نشواریا اچھ دبن اس گرز رحمت آتا مگر رحمت چھی یہ ہے In every step of life, we have to follow the rules and regulations and footprints of Holy Muhammad Rasulullah. ہمیں حضور کے نقش قدم پر چلنا ہے اسی کو رحمت کہتے ہیں یہی چھ رحمت رحمت چھن بدل کا چیز کے رحمت چھو یم طریق اپنائی محمد الرسول یم نی طریق اندر پکن یہی چھو یم دربار پیغام یوئی شمن ولی قیملن ہن پیغام وچ یل چا موئی چھے کیا وَلَا تَقُلْ لَهُمَا اُفْيُمْ وَلَا تَنْهَرْ هُمَا
يتن اوف تي كاريا كيا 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 يوف كيا اوف كيا اوف كيا اوف اوف مالس تي ماي تيجن اوف تي كارن محدثين فرماون مفسرين فرماون اوف دپت گو يم سات سو بچو چھ آسن توجہ چھا کیا چھ آسن يلت بشاب كرم كرت كرم لوزمن بشاب شنا مشوكا يلت سوايت بغل تو بشاب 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 قرآن چھوئی ونن اگرچہ مول یا مول بجرس مضبوطی تمن یہی حالت گئی پشاب گو خیرش چچاو کٹھس من پتاوی چھا بادبو چھا کرد اوف چھو گونا گا فلا تکل لما اوفی ولا تنہر ہما فلما جنا حسن من الرحمن يتكت پرند چھو من چھو پار بچھاون زمین اس واسن يتكت یہ مول اس مائی جی جائزن عزتك شهرتك رفاتك شانك علم آسنك قلندر آسنك بزرگ آسنك داکتر آسنك انجینئر آسنك پارج پتھر دراوان مول اس مائی ون کارن چھکارن ونس ونس إشاب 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 تاجدار فرماون فخر کائنات فرماون صلی اللہ علیہ وسلم دبن کاش وقت گشاسن تہن نبیین گشاسن لاجمز نمازی شایس توٹ نماز چم امپت سم کرات فاتحة الكتاب امپت گشبی آسی شروع کرمت پاڑی الحمد شریف أم پت گس میں آسو شروع کرمت کیا پڑھو ٹوٹ سور چھو سب مسانی یم سات آیت آیت آنسی امت اس دن یم سات آیت اس آیت دن الحمد شریف کی صورت سورة الشافية شفا کرمول سورة القافية سورة الوافية ام الكتاب فاتحة الكتاب صدح ناو چھات سور شریف تو چھو لوتے وانا ونیو بڑے بڑے سبحان اللہ کوتیا نا یہ سورہ اون